بسم الله الرحمٰن الرحيم ساٿيو مان آهيان حاڪم علي ناريجو اڄ اسان جنهن موضوع تي ڊسڪس ڪنداسين اهو آهي پاڻي ۽ هوا جي گدلاڻ. ساٿيو جيئن ته اسان کي خبر آهي ته جيڪي به دنيا ۾ جاندار آهن اهي پنهنجي زندگي جي گذر سفر جي لاء هوا ۽ پاڻي تي تمام گهڻو ڊپينڊ ڪن ٿا پيا ۽ پاڻي ۽ هوا کان سواء هنن جي زندگي جو سروائيو ٿيڻ هڪ ناممڪن عمل آهي. هاڻي جيڪڏهن اهي زندگيء جون ضروري شيون، خاص طور تي پاڻي ۽ هوا، جيڪڏهن گندگيء جي ور چڙهي وڃن يا خراب ٿي وڃن يا استعمال جي قابل نه رهن ته انهن جاندارن جو سروائيو ڪرڻ يقينن هڪڙو تمام گهڻو ڏکيو عمل هوندو آهي. هاڻي اچو ته ان پاڻي ۽ هوا جي گدلاڻ واري ٽاپڪ تي ڪجهه وڌيڪ تبصرو ڪيون ۽ ڊسڪس ڪيون. ساٿيو! جيئن ته گدلاڻ جي وصف سڀ کان پهريون اچو ته معلوم ڪيون. جڏهن اسان گدلاڻ جي وصف کي ڏسون ٿا ته ان جي وصف جا اهم جيڪي پهلو آهن يا جيڪو مين نچوڙ آهي اهو اهو بيهندو ته جڏهن ڪو نقصانڪار مادو ڪنهن شيء جي صفائيء کي خراب ڪري ته ان کي گدلاڻ چئبو آهي. هاڻي جيڪڏهن ڪائي به شيء جيڪا به اسان جي استعمال جي آهي يا اسان جي ماحول سان وابسته آهي اها جڏهن استعمال ڪرڻ جي ڪيفيت ۾ نه رهي يا استعمال ڪرڻ جي لائق نه رهي ته اها خراب ٿي ويندي آهي يا اها خراب ڪنسيڊر ڪئي ويندي آهي. اهڙي طرح سان جڏهن اسان ماحول جي گدلاڻ کي ڏسون ٿا ته ماحول جي گدلاڻ ۾ جڏهن ڪائي نقصانڪار شيء يا مادو ماحول جي صفائي کي خراب ڪري يا ماحول ۾ مڪس ٿي وڃي، ماحول ۾ گڏجي وڃي ته ان کي ماحول جي گدلاڻ چئبو آهي. ٻين لفظن ۾ گدلاڻ جي جيڪا وصف بيهندي ته ڪنهن به شيء جي صفائي جي بگاڙ کي يا ڪنهن شيء جي خراب توڙي گندي ٿيڻ کي ان جي گدلاڻ چئبو آهي. هاڻي جيڪي شيون انهن کي خراب ڪنديون آهن ته انهن کي اسان گدلاڻ ڦهلائيندڙ مادو چوندا آهيون. مثال، اهو مادو جيڪو ڪنهن شيء جي صفائيء کي خراب ڪري ان کي گدلاڻ ڦهلائيندڙ مادو چئبو آهي. جيئن ڪاغذ آ، ٿيلهي آ، دونهون آ يا اهڙي قسم جون ٻيون شيون جيڪي آهن اهي ڪنهن به شيء ۾ مڪس ٿي وڃن، گڏجي وڃن ته اهي ان جي جيڪا اصل حالت هوندي آ يا جيڪا سٺي صحتمند حالت هوندي آ ان کي متاثر ڪنديون آهن يا خراب ڪنديون آهن. ساٿيو اسان جي زمين جي هن گولي تي اڪثر ڪري نوٽ ڪيو هوندو توهان خاص طور تي جيڪو اسان جو انڊسٽريل سيڪٽر آهي يا جيڪي ڪيميائي جيڪي به ڪمپنيون آهن اهي جڏهن مختلف شين جي پراڊڪٽس تي ڪم ڪن ٿيون ته انهن جي انهن ادارن مان بيڪار مادي جي صورت ۾ دونهون خارج ٿي ڪري اسان جي فضا ۾ مڪس ٿئي ٿو پيو ۽ اهو دونهون ۽ گدلاڻ وارو جيڪو اهو ڪيميائي دونهين جو جيڪو ڪيميڪل هوندو آهي يا ان جو جيڪو اثر هوندو آهي اهو اسان جي صاف سٿري فضا کي تمام گهڻو متاثر ڪري ٿو. جيڪڏهن حقيقت ۾ ڏٺو وڃي ته زمين کي جيڪڏهن اها ڪيفيت ملي وڃي ته شايد ان دونهين جو ان جي خوبصورتي کي خراب ڪرڻ جو جيڪو اثر آهي ان جي لاء اها ويچاري دانهين پر زمين بي جان آهي ان جي ڪري اها دانهن ته نٿي ڪري سگهي پر انهن جي انهن شين جو اثر اسان جي ۽ توهان جي زندگي کي متاثر ضرور ڪندو آهي. هاڻي هوا جي گدلاڻ ۽ ان جا گدلاڻ وارا مادا ڇا آهن اچو ته ان تي ڪجهه تبصرو ڪيون. هوا جي گدلاڻ آهي ڇا؟ اچو ان کي پهريون معلوم ڪيون. جڏهن هوا ڪنهن شيء جي ڪري پنهنجي صاف حالت ۾ نه رهي ته ان کي هوا جي گدلاڻ چئبو آهي. معنيٰ اها هوا جڏهن اسان جي استعمال جي لائق نه رهي يا اسان ان هوا ۾ اچي ڪري صحيح صاف پنهنجي ضرورت واري گئس يا ضرورت واري فضا مان شيون حاصل نه ڪري سگهون ۽ اها هاڃيڪار بڻجي وڃي ته اها هوا جي گدلاڻ سڏبي. هاڻي هوا جي هوا جا ڪجهه گدلاڻ وارا مادا هيٺ ڏجن ٿا. مثال جي طور جيڪڏهن اسان جي هن آبهوا ۾ carbon monoxide, sulphur dioxide, chlorofluorocarbon, nitrogen oxide, مٽي، دونهون يا بارود وغيره مڪس ٿي وڃي ته هوا صحتمند حالت ۾ نه رهندي آهي ۽ اها گدلي بڻجي ويندي آهي يا ائين سمجهو ته اها خراب ٿي ويندي آهي جيڪا اسان جي صحت کي متاثر ڪندي. هونئن به وري جڏهن اسان ٻيو مادو هوا کان پوء ٻيو اسان جي زندگي جي جيڪا ضروري شيء آهي اها آهي پاڻي. هاڻي پاڻي خدا جي ڏنل هڪ انمول نعمت آهي. ايون جو جيڪي به جاندار آهن انهن جي زندگيء جو مان ته ائين چوندم ته جيڪڏهن 100% گذر سفر جيڪو آهي اهو پاڻيء تي ئي مشتمل آهي ۽ اهو ئي پاڻي جيڪڏهن انهن جي صحيح صورت ۾ نه هجي ته تمام گهڻو صحتمند زندگيون جيڪي آهن اهي متاثر ٿينديون ۽ ايتري تائين جو اهي موت جو کاڄ بڻجي وڃن ٿيون جيئن هيء اسٽيٽمينٽ جيڪا ڊبليو ايڇ او جي طرفان ڊڪليئر ٿيل آهي ته دنيا ۾ 40% موت جيڪو آهي اهو گندي پاڻيء کي واپرائڻ جي ڪري ٿئي ٿو پيو. هاڻي ان مان محسوس ٿيو ته صاف پاڻي اسان جي لاء ڪيترو اهم ۽ ڪيترو ضروري آهي. هن زمين تي رهندڙ جيڪي به جاندار آهن، پوء اهي چاهي خشڪيء تي رهندڙ هجن يا پاڻيء ۾ تي رهندڙ هجن، اسان جي کاڌ خوراڪ سان وابسته جانور هجن يا اسان جي ضرورتن واري سامان کي کڻڻ جي استعمال جا هجن يا ڪهڙي به قسم جون ٻيون جاندار شيون هجن ايون ٻوٽا هجن انهن سڀن جو ڪٿي نه ڪٿي ڪنهن نه ڪنهن طرح سان تعلق پاڻيء سان بڻجي ٿو پيو. جيڪڏهن اهو ئي پاڻي صاف سٿرو نه هوندو ته اهو انهن شين کي متاثر ڪندو ۽ جنهن جو هن ماحول ۾ موجود جاندارن کي تمام گهڻو نقصان رسندو. هاڻي پاڻي جي گدلاڻ ڇا آهي اچو ته ان کي معلوم ڪريون. جڏهن ڪائي شيء پاڻي جي صفائي کي خراب ڪري ان کي استعمال جي قابل نه رکي ته ان کي پاڻي جي گدلاڻ چئبو آهي. هاڻي جيڪي شيون پاڻي کي گدلو ڪن ٿيون يا خراب ڪن ٿيون انهن ۾ گهڻي ڀاڱي جيڪي شيون ملن ٿيون اهي ڪاغذ، ٿيلهيون، تيل، موبل، گندو نيڪال وارو ڪچرو جيئن اسان جي واش رومن جو جيڪو گندو پاڻي وڃي ٿو پيو يا ڪيميڪل وغيره اهي شيون جيڪڏهن پاڻي ۾ مڪس ٿي وينديون ته پاڻي گندو بڻجي ويندو آهي ڇو ته صحتمند پاڻي جي يا صاف سٿري پاڻي جي اها نشاني آهي ته اهو بي ذائقي هوندو بي رنگ هوندو آهي ۽ ان جو ڪوئي به حواس يا ائين سمجهو ان جي بوء محسوس نه ٿيندي آهي. جيڪڏهن ڪنهن به پاڻيء ۾ ڪو ذائقو محسوس ٿئي ته ان ۾ ڪائي نه ڪائي شيء مليل هوندي آهي يا جيڪڏهن پاڻيء جو ڪوئي به شفاف ڪلر کان علاوه معنيٰ ٽرانسپيرنٽ ڪلر کان علاوه ڪوئي به رنگ محسوس ٿئي ته ان مان به اهو ظاهر ٿيندو ته ان ۾ ڪائي نه ڪائي شيء مڪس ٿي وئي آهي. پاڻيء جي ڪائي به بوء ناهي جيڪڏهن ڪنهن به قسم جي بوء محسوس ٿئي ته ان ۾ به اسان کي اهو محسوس ڪرڻ گهرجي ته ان پاڻيء ۾ ڪائي نه ڪائي شيء مڪس ٿي وئي آهي. معنيٰ صاف سٿري پاڻي هجڻ جي لاء اهو ضروري آهي ته هو بنا بوء وارو هجي، بنا رنگ وارو هجي ۽ بي ذائقو هجي تڏهن اسان کي اهو محسوس ٿيندو ته اهو پاڻي صاف هوندو آهي. هاڻي اهو صاف پاڻي ڇو متاثر ٿئي ٿو يا ڇو خراب ٿئي ٿو پيو؟ اسان جي هن روزانو جي زندگيء ۾ ڪيترائي دفعا اسان جيڪڏهن مختلف جاين تان گذر سفر ڪيو هوندو سي ته اسان کي نظر آيو هوندو ته واهن ۾ يا درياهن ۾ جيڪي شهرن مان نيڪال جا پاڻي هوندا آهن اهي وڃي ڪري انهن ئي وڏن واهن ۾ منتقل ٿين ٿا ۽ انهن ۾ ان پاڻي کي گندو ڪن ٿا خراب ڪن ٿا. ايون جيڪي انڊسٽريل سيڪٽر آهن انهن جو به جيڪي ويسٽ يا بيڪار مادو هوندو آهي اهو به ڪٿو نه ڪٿو خارج ٿي ڪري ڪنهن نه ڪنهن پاڻي ۾ اچي ڪري مڪس ٿئي ٿو پيو. اسان ڪوشش ڪيون يا ته اهڙي قسم جا فلٽر پلانٽ لڳايون ته جيڪي ان گندگي واري مڪس ٿيل مادي کي ان مان ٽوٽلي ليول تي پيور صاف ڪري پاڻي کي صحيح استعمال جي لائق بڻائي ڪري پوء استعمال ڪريون يا جيڪو اهي ويسٽيج ۽ بيڪار شين وارو جيڪو خارج ٿيڻ وارو ڪمپوننٽ آهي ان جي ڪنهن طرح سان گهٽتائي ڪيون ته جيئن گهڻي ڀاڱي بيڪار ٿيندڙ شيون جيڪي آهن اهي پاڻي ۾ اچي ڪري ان کي متاثر نه ڪن. هوا ۽ پاڻي جي گدلاڻ جو ڪنٽرول جو ڪجهه ٻيون اهم پوائنٽ به آهن جن تي اچو ته ڪجهه ڊسڪس ڪيون جيئن هڪڙي شيء آهي ته جيڪي آٽو موبائل آهن معنيٰ جيڪي به مشينن واريون گاڏيون آهن اهي هميشه چيڪ ڪيون وڃن هاڻي انهن جي جيڪا موبل وغيره هوندي آهي چيڪ نه ڪڏهن ڪڏهن ڪجهه گاڏيون هونديون آهن جيڪي دونهون خارج ڪنديون آهن ڪجهه شين جي ڪري جيڪڏهن اسان انهن کي چيڪ ڪندا رهنداسين انهن جي صحيح ڪنڊيشن کي ڏسنداسين ته اهڙي نوبت گهٽ ايندي. ليڊ کان پاڪ پيٽرول استعمال ڪيو وڃي ڇو ته ليڊ جنهن پيٽرول ۾ مڪس هوندو آهي اهو هاڃيڪار ثابت ٿيندو آهي. آٽو موبائل گيس تي هلايون وڃن يا جيڪي مشيني گاڏيون آهن جيڪڏهن اهي گيس واريون ٿينديون ته جيڪو آٽو موبائل فيول جو جيڪو ويسٽيج جو جيڪو خارج ٿيڻ وارو ڪمپوننٽ آهي اهو گهٽجي ويندو. تيل جي ٻارڻ واري جاء تي شمسي توانائي، هائيڊرو پاور ۽ هوا واري توانائي کي استعمال ڪيو وڃي. اها به اسان جي هوا ۽ پاڻي جي گدلاڻ جي ضابطي کي ڪجهه ڪنٽرول ۾ آڻي ٿي. جانورن جو شيڻو زمين ۾ استعمال ڪيو وڃي ته جيئن زمين پڻ طاقتور بڻجي. ان شيڻي کي اسان پاڻي ۾ يا اسان جي روزاني زندگي واري ٻين جاين تي اچڻ کان انهن کي گهٽايون ته وڌيڪ بهتر رهندو. بيڪار مادا يا ضايع ٿيل شيون کليل جاين تي نه اڇلائجن. ۽ پنهنجي ماحول ۾ موجود هر شيء کي صاف رکيو وڃي ته جيئن اسان جي هوا ۽ پاڻي ۽ اسان جي زندگيء سان وابسته جيڪي شيون آهن اهي متاثر نه ٿين، گدليون نه ٿين يا خراب نه ٿين. ساٿيو هي هيو هوا ۽ پاڻيء جي گدلاڻ جو تبصرو جيڪو توهان جي سامهون رکيوسي. اميد آهي ته توهان کي هوا ۽ پاڻيء جي گدلاڻ واري ڳالهه مڪمل سمجهه ۾ آئي هوندي ۽ اميد ڪيون ٿا ته ان هوا ۽ پاڻيء کي صاف رکڻ جي لاء توهان پنهنجي پنهنجي زندگيء ۾ پنهنجي حصي جو ڪردار ادا ڪندؤ ته جيئن اهي ٻين جاندارن کي تڪليف ده واري ڪيفيت ۾ نه اچي. انشاء الله نيڪسٽ ٽائيم نيڪسٽ ٽاپڪ سان توهان جي سامهون پيش ٿينداسين تيستائين اسان کي ڏيندا اجازت الله حافظ.